ክቡራት ተኸታተልቲ መደብ ሻፎታ እዮም ከመይ ቀኒኹም ከመይ ኣለኹም ደሓን ኣለኹም እሞ ኣብ ሙሉእ ዓለም ኣሸጊርሉ ሕማም ኮሮና ዝበሃል ቫይረስ መፂሉ ንሕና ኮሮና ንፈልሲ ቢራ እዩ ዝስተ ይብዛዓሊ ግን ሕማም ኣጠሚቖም እንታ ሃንገብር እሞ ዝበሉና ምስማዕ እዩ ኣብ ዘለናዮ ግን ኣምላኽ ምሳናኹን ኣይሆብ ኣብ ደለኹም እሞ ሰላም ክትኩም ተስፋ ገብር ማለት እዩ ናይ ሎም መዓልቲ ጋሻ ሒዘልኩም ቀሪበ ዘለኹም ምን ከም ምዃኑ ብሓፃር ናይ ዝሓፃር መሰጋገር ክንርአና ማለት እዩ دكتور موسى ادمي خبير كام صخا بشمين بشمدي برودكشن كمسكنا كافوتو انكو عاد حن مصخا دكتور كافو انكو عاد حن صنايخم انا ون بتزغبر كالي عدمي ازي مسكنكا مو دكتور موسى خا ان ما مالتي سني نتهزبنا دسكو بلس ماني موسى قرمس زبنا بعل قادم سلاله خنيرك أنا دكتور موسى تخلص سبحاتو يبهل أسمرا يتولد عابي أسمرا ولا هاي سكول أسمرا يونيفرسيتي ون ودي أي دحري أسمرا يونيفرسيتي مودة أي ون ناب ما سوا ويك بعد عبتنا marine biology research and training division أو نحد عمت سريحي كابو دما سوا حمشاي زورا قلقيلي تزقباي فتسيمي ناب أمريكا متسي مالتي اوكي بتاع متصبو سخا منات كتاريخ سمعكو ناي بجاكا دكتور دنتيست راح نقص بروفيشنال ناتكا زغبر كاي نغير كالو زعوس كقرت لي حصر لي انت هتقبر ناتكا بروفيشنال ستايل هو خم تزبالكايو ناي حكم الناس اني ويكا دنتستري ازي قفيحيو
أنا تناي مجمرة ديجري ويكا تناي حفشاوي ناي حكمنا سني أب University of Michigan زبال وديئيو استينا 4 عامت بروغرامي كاو بمقصال دما ناي 3 عامت بناي specialty program prosthodontics زبال prosthodontics زبال وديئي مسؤول بتزاماري وين ناي حدا عامت كا fellowship بزعبا ناي dental implant كا تي متكال سني مالتي dental implant وديئي كابو بمودات ما ناب بأريا which is Auckland مزيه ناتي أوفيس علني أب Auckland أو ناي حفشاو سنن بتناتي سبيشالتين كويني كم full time سرح له كم تدبل كاسن بزعبا سن قفيع على تردي خاني سني فورمانا ود سبي in fact أم متين ربطينات كلينيك مالتي أو بحفشاو انتاخد قبل مالتي أتي مجمرة نقبرو أتي حفشاوي كا جنرال دنتستري زقبر سن زصري على أنا هايجينست نبلن أنا ون أتي مملأ سن ديو تزقبر ناي نيرف مقتال تناي بريسس ويكا أتي زي سرع زنبري أصلاً كون بحفشو قبري بزيادة قل إساءته كوروناتي أبتي زواز زتأفئ سني متكاي حجيت السن زي بلو سب نتوكو مالتي حجيت متكاتات بوزح نغري اتناتي فوكس كن حدي تي زطفئ سن متكا كالاي تي استاتيك دنستري زبالكا اتي زتسبر سني ويكا ناي سنه صباغه از فوكس غبر مالتي استاتيك دنستري ويكا تي براون ديسكالر زخونه سني نوعيه تعراري حجي ندحريخا اب هاجرنا خن بعل كرن اب اثيوبيا وين كم زونجي جل زبال عدتات ات فلورايد زتعدن يكون كنترول تكون يكون حجي اؤز عابي سبات كم زحري خام اتي اسنانهم بيጫ يخون ወይ ከዓ ከም زي حمداو خون كم اتم تبالاشو سنون اخمون يعري جي ريبليس نغبر نعو نعري زي بلو سن خا بزاتن زوصن بالدنتال امبلانت غيرنا نتك اوكي سو خمس بالك بزح صراحه لك كافت اوفيس كاس خاص صراحه مال تفرالي خمس قلص كالي مالتي سو انا انت سامع مسلك دغوانا فيزي سبزي بنشنت توليد مالتي كورس كل ولد كلنا بزي سنين انول جن عند عبي خير كله قلت سن حيزو راح تعرفه كم انت هيزي هو صبغ اكشلي زي طعمي صبغ تحطي اشافو مخنياتو كومون الله ايفن ان فاكت حبشا زغاطمن سبالو معاب خوينس بقى وحداتين تناسنان ወይ ዝወፀ ይኮነን ዘውፅኦ ይኮነን ኣብ እንታይ ያለው ኣብ ሕክምና ናይ ስኒ ኮንጀኒታሊ ሚሲንግ ቲት ባላሎ በተፈጥሮ ዘይወፅ እቲ ስንሲ ዘይበቁል ጅንሳቶም እንታዮም مسؤول استزامدين حمام كونتات الله ectodermal dysplasia زبال جزم سبات زي أمري يابيل كاون تل اليوم تخليها شعوري بزح يبلون من صفرام وين درجة يبلون من قال يوم عينه من تاريخات لقيلو فوريتي وش تقولين جنزت ألق عيني له حجينا زياتهم بهم ولود مالتي واحدنا يتدقى وخفال بعد شعوري صفري زبال سلازلو بزي سن ولود مالتي in fact اب ميشيغان كله ريزيدنت كله كلته ماناتيوم توم ماناتو بساعه كلتيم سني نبرم دقي 10 13 يوم زغو حجنا زيوم اتزاتن زوصن غيرلو مالتيم لمي دمو بسرعه يتقوملو نيرم صغمون اي نبر دحار جن مثل عابيو مسكدو ابتي جراجويت غبرو لغيزي ኢምፕላንት خبرلهم دو ويسكن صنحلو نابلنا ዲስካሽን ነሮ ድሕሪ ግን ወዲ እخيده ማለት እዩ ስለዚ ሕጽራ ቢለ خملسلካ አለው بزي سن ዝውለዱ ኦኬ ሶ ካለ መስአጽባ ቢለ ነግረካሲ ዘመደ ኢንፋክት በጣም አዝ መልካኝ ነው ተቆላ نيشه كله دعابي خير كله سن بتاع عزيز صبوني تردي غاني دعابي مسكده ግን اسنانوس خمس تربشه بار دعابي مسكده ابع بيت يقول لك فح ጭንግራ ሄዱ እምዚ ብትንትን ይሉ ማለት ጽቡን ይር መጀመሪያ ሰው ነው دعابي مسكده ግን ደገው ጽ خمس ፈያር ኮይኑ ተረዲ غاني ካይሞ ለካ ካምንታ ይዚ هو እዚ ብዙሕ ነገራት ክኸውን ይኽእል እዩ እጂ ተቐንዲ ኣብ ህዝብና ወን ኣነ ዝያዳ ዝሪኣ እቲ ናይ ግርፃን ሕማም ወይ ከዓ ከም መጀመርያ ደረጃ ጂንጂቫይትስ ንብሎ ኣሎ
جسد ملكتاتو انتايو دم موصا ማለት እቲ ደም ይወጽእ ካልኣይ ነገር ግን ኣፍጨናውን ትገብር ሕጂ እቲ early stage ናይ ገርፃን ሕማም ንብሎ እንዳዓበየ ኸይድ ከሎ ኸ periodontal disease ማለት እቲ ኢንፌክሽን ሱር እንዳሰደደ ናብቲ ዓጽሚ ስለ ዝኸይድ እቲ ዓጽሚ ክውዳእ ጅመር ሕጂ ታስኒ ኣብቲ ዓጽሚያ ተዓቂራ ዘላ ዓጽሚ ሒዝዋ ዘሎ እቲ ዓጽሚ እንዳተወደአ ኸይድ ከሎ ታስኒ እንታይ ክኸውን ማለት እዩ ትንቀሳቐስ ይጅመር ሕጂ እንዳወፀ ብፍላይ ተናይ ላዕሊ ስና ኸዓ እንዳወፀ ኸይድ ከሎ ንደገ እንዳተፈየረ ብብዝሒ ስፔስ እንዳሃለዎ ወይ ከዓ ጋፕ እንዳሃለዎ መጽ ሕጂ እዚ ናይ ጥዕና ኣይኮነን ሕጂ ገሊኦም እውን እንድሕር ኢኻዮም ኣብቲ ሶሻል ኢቨንትስ ወላ ኣብ ዝኾነ ክትሪኦም ከለኻ ሓንቲ ስኒ ካብቲ ዝያዳ ዝንውሕ ዝበለ እንታይ ኮይና እዛ ስነይሲ እንዳተፈየረ ትመጽእ ኣላ እዚኣ ናይ ጥዕና ኣይኮነት ምክንያቱ ዓጽሚ ውዳእ ኣሎ ናይ ግርፃን ሕማም ኣሎ ማለት እዩ ጂ ኣብ ገሊኡ እንታይ ንርኢ ኣድቫንስ ስቴጅ ክኸውን ከሎ እቲ ብምሉኡ ኣስናን ዓጽሚ ምዝውዳእ እቲ ሕማም ስለ ዝኾነ ንኻልእ ጥዕናኦም እውን ኣፌክት ገብሮ ልኻም ልቢ ድዩ ምስ ሽኮርያ ድዩ ሕጂ እሞ ከዓ እንታይ ይስማዕ ኣሎ ብቲ ናይ መጽናዕቲ ናይ ስንታ ዝገበርዎ ምስ ዲሜንሻ ወይ ከዓ ኣልዛይመር እቲ ናይ ምርሳዕ እውን ምስ ስኒ ከም ዝተኣሳሰር ብዙሕ መጽናዕትታት የርኢ ኣሎ ስለዚ ሕፅር ኣቢለ ክመልሳ ተሕቶ እቲ ምፍያር ስኒ ናይ ጥዕና ስለ ዘይኮነ ዝገለ እዋናት ነቲ ብምሉእ ስኒ ኣውፂና ነቲ ኢንፌክሽን ኣፅሪና ዝኣቱ እንድወፅ እንድዩ ካልእ ቋሚ ዝኾነ መተካእታታት እውን ንሕና እውን ንገብረሉ ኢና ብጣዕሚ ትገርም ማቶላ ሕጂ ሓንቲ ታሪክ ኣንስ ትገርም ኣና ብምረቃ ኣሎ ዕድመን ጥዕና ናብካ ዝወደይ ባህሊ ወይ ከዓ ገሊኡ ሓፂር ነዊሕ ሰብ ኣሎ እጂ ዳርጋ መብዛሕትኡ ልካ ሰባት ኣስናን ስኒ ፅቡቅ ኮለስ ሓንቲ ነዋሕ ንበይና ወጢላ ትወፅእ እጂ እንታይ ድመስሎ ስኑ ዕድመን ጥዕናን ይሃብካ ዝወደይ በታ ስኒ ተመረቀ ይድመስል ሕጂ ተቐምፀልካ ድገርመካ ነገር እዩ ኢንፋክት ሓቂ ተገበረ እዩ ሓቂ እንታይ እዩ ኣብ ሓደ መርዓ ማለት እዩ ሓደ ኣርክና እዩ እምብልታ ፃወት ነይሩ እምብልታ እንዳተፃወተ ታስኑ በቲ እምብልታ ኮረላ ወሪዳ ሕጂ ታ እምብልታ ዜማ ቀይራ ግን ፈልጣዩ ኣበይከም ምዃኑ ቦታ ኣትረዲኻኒ ረኺዋ ጣዕብል ከምዚ ገይረትዋ ሕጂ ቦታ ፈልጣ ስኻት ትሪኣነ ድካ እንታይ ገበርካ እንካ ካብ ምንታይ ክወፅያ ደርጋ መብዛሕትኡ ሓበሻ ስኒ ኣብ ቀረባይ ስኑ ጠልጠል ኢሉ ዘሎ ትረዲኻኒ ከመይ ጌርካ ክትተብሎ ትኽእል ማለት እዩ ትረዲኻኒ እንታይ መስለካ ሻፎ እዚኣ እታ እንድሕር ኣውፅኡ ዝእትዋ ተኮይኑ እታ ስኒ ካብ ሱራ ዘይክትከውን ትኽእል እያ ሕጂ ሰብ እዚ እንታይ ክህልዎ ክእል እታ ስኒ ፀሪቦም ስኒ ገይሮምላ ኣለዉ ሸፊኖም ኣለዉ ሕጂ እታ ዝሸፈንዋ ስለ ዝወፀት እያ በቲ ክሳይ ገይርዋ እምበር እታ ብምሉኣ ስና ካብ ሱሩ ዝወፀ ስኒ ክትእትዎ ኣይከኣልን ስለዚ ከምቲ ዝበልካዮ እቲ ፋሕፋሕ ዝብል ጠልጠል ዝብል ግን ሓቂ እዩ ዛስ ዋይ ንሕና ስንና ብስርዓት ክንከናኸኖ ከም ዘለና ኣብቲ በቢግዚኡ እውን ደንቲስት ክንከይድ ከም ዘለና ምክንያቱ እቲ ፔሪዮዶንታል ዲዚዝ ዝበሃል እቲ ሳዕቤናቱ እውን ግና እዩ ኣብ ኩሉ ጨና እውን እቲ ባክቴርያ ሱር ስለ ዝሰድድ እቶም ባክቴርያ ከዓ ሳልፋይድ ዝበሃል የመንጩ እዮም ማለት ዛስ ዋይ ሰብ ሃንገፍ ድብለልካ ክትዛረቦ ከለኻ ገለ እዋናት ግን ናብቲ ናይ ጨና ናብቲ ምፍያር ካብ ልዓልና ኣፍና ይጨኑ ኢሎም እውን መፁ እዮም ሕጂ እቲ መበገስታት ብዙሕ ነገር ክኸውን ይኽእል እዩ ሓደ ናይ ጨና ክስታይ ከም ዝበልናዮ ናይ ግርፃን ወይ ከዓ ፔሪዮዶንታል ዲዚዝ ካልኣይ ነገር እውን ካብቲ ጋስትሮኤሶፋጂያል ሪፍለክስ ዲስኦርደር ዝበሃል ኣሎ ካብቲ ናይ ጋስትራይት ናይ ጨጎራ ሕማም ዘለዎ እውን ካብኡ ናብዚ ጎሮሮና መፅእ ምሽ እሱ ኣብኡ ምስ ዝእከብ እውን ጨና ክገብር ይኽእል እዩ ሳልሳይ ነገር እውን ካብቲ ፖስት ኔዛል ድሪፕ ዝበሃል ኣሎ ካብ ኣፍንጫና ኣክንዲ በፍንጫና ዝወፅእ ትንፋጥ ነገር ድሪፕ ገይሩ ኣብ ዝጎሮሮና ምሽ ጠጠው ብል ሕጂ ገሊኦም ሰባት ብብዝሒ ክብሉ ትሪኦም ሕጂ ንሳቶም ፖስት ኔዛል ድሪፕ ኣለዎም ሕጂ እሱ ምስ ብዝሒ ኣብኡ ምስ ዝፀንሕ ባክቴርያ ቢልድ ስለ ዝገብር ጨና እውን ክገብር ይኽእል እዩ ስለዚ ሓደ ሰብ ጨና ምስ ዝገብር ብፍላይ እታ መጀመርያ ስቴፕ ነቲ ናይ ሕክምና ናይ ስኒ ይገብር ምስ ዘይከይድ ድማ ምስቶም ናይ ኢኤንቲ ናይ ጎሮሮ ዋላ ናይ ጨጎራ ሓካይም እውን ተሓባቢርና እውን ንሰርሕ ንኽእል ኢና ኣብ ህዝብና ዝረአ ግን ናይ ግርፃን ሕማም ይኸውን ማለት እዩ
صحجي جنا خمسة خاي مالتي جنا قبر يقول تفير سن ما يفيارو طرح خي أكل سن دقنا خاشتتي فيار طرح قنا يكون الشتت ردي غاني ولا تصبق سنو خماني بتاع أزي دماغ سن له سبعة قن عفوجهم قن كولجيت هيتكمني ويكاني كولجيت يجنوي يبل مالتي كم يترك وسعة أنا زيتي أنا وين أسمري عبيتي تعبابي الناس نفولطينا كولجيت هيتقمو مهنياتو عف مزلمد كولجيت سي ما مزي تروح ولا حر أنا خجبر خليو بحال كن زي حقنتي بلو مهنياتو እቲ ኮልጌት አንታይ ባክቴሪያል ኢንግሪዲየንትስ አለው ቻሎ ነቲ ባክቴሪያ ዝቀትል ነገራት አለው እቲ ውሽጥ ኮልጌት ብዙሕ ነገራት ስለዘለዎ እቲ ምጥቃሙ አገዳሲዩ እቲ ቀንዲ ናይቲ ጫና ምስ ግርጽ አንድ ተሓሓዝ ግን እቲ ፍሎስ ዘይገብር ሰብ ኣዝዩ ጫና ክህልዎ ክእል ማለት እዩ ምክንያቱ እታ ፍሎስ ወይ ከዓ እታ ገመድ ጌርና ኣሞንጎ ክልተ ስና ጌርና ክሳይን ክንገብር ከለና እቶም ባክቴሪያ تحت ግርጻን ተሓቢኦም ዝነበሩ ንርብሾም ወካ ዲስተርብ ንገብሮም ኣለና ማለት እዩ ሕጂ ዲስተርብ ምስትገብሮም እቲ ናቶም ኮበይ ክእሉንም ክጾንሑ ይክእሉን እዮም ስለዚ ልክ ከምታ ብራሽ ጥራይ ዝገብር ዋላ ሓደ ለሰይ ኤቭሪ ዴይ ንገብር ንበሎ ፍላስ ምስ ዘይገብር እቲ ሽታ ጠጦ ክብል ኣይክእልን ምክንያቱ እቲ ፔሪዮዶንታል ዲዚዝ ዝበሃል تحت ግርጻን ዘለዎ ሕማም እዩ እሱ እዩ ከዓ እቲ ዝያዳ ጨና ዝገብር ስለዚ موز ويكا براش تراي أخو لا يكونن أنا خاتي موز ليدقفو زيادة توث براش تقدسو انتا يمسلكا ات موز حرفاف كوينو نتي إنامل ويكا نتي ندقا وخفانا يسنا كحاسي خيلي اتي توث براش كن بفلاي بزلو مقوان زيسي أفور لخن قبرون خيلينا أف كله ونالو لذي اتا براشن تراي أخو لا يكونت النتيجة أنا اتا فلوس بجمد غيرنا مشات كانت رياح ولنا السا is very important صوت بلا لغاسن بجكاتي براش مسقبرنا سن فلوس نقبرنا مالتي قبلنا له دكتور موسى بلا له سن فلوس قبر لنا دلو مونت سيلنا نسمع مالتي ده قبل كم مثل كدكتور ان فاكت مسينير ابصراحه عندي امكاني فيزيت غيرني رتناتكا كلينيك مالتي ازي مراخ عبلكا اميزين دخونه كلينيك لكا متى خلوه كن سبسي طفي سبت طفيو دليغات رخوا امدا قباله دي صنحكا نيرو قدم اسمرا خلنا ويكا اسر بيت صنحكا ويكا اندا غربا بتخعل صنع مالتي انا كن اب اوفيس كا متى خلوه اسنان حيزه متى له مود الترمسي مالتي سابي طفيو خيت بلمبر رأي بعلزي ما تاريخ نفط اوفيس كا زي حيزه متى سلازي حدا بحدا ختقلصنا انتايو خمايو ندلو سناي سبدي خامتي ولا انتايو بخرداني قالن سرحنا عايز انتايو كلاي ነገር كانسني بحدا تقلصلي خا ብዙ علا دلو مساخا انتاي زي اسكي مالتي اذا سرح انتاي مثال انت شوف عاركيت هذا انا ابي كيدن كوين دبنيري بزو وان زسي سب ماسك سر ويكات جلاف سر بزنا كورونا فيروس برسن دا انتلتين زخيد امني كوين الا انا فقط كنت حاسب شغل مغني اصلا مع تصناني زي سبدي ناي انتاي اي دون نو وي كميو انتاي سعود مثال ماسك يحت له عمبابات قلد مسدر له لحن كابزم صخاي اسمو بقى صبق مو زون انا مزارغ هوننا أنا خمتي عن تويز بالكوها مالت حدا خبت زجبرو نجارات سني لسه اليوم حنت ميس زجبرو له حنت ميس زجبرو بفلاك أبتناي دحريت ميس زخون بريدج بهان زجبرو له تجيب زي عن حمد تاريخها زين كلتها سنيت قريبنا بزيا كم تحازي غيرنا نتن كلتها زلوا سني كم بريدج جرنا بتشمنتونا دنتال سمنت الله جبنا نقبرها مالتي حجيت سبزي بسرعة كستخ قبر خير بقى بلع خيل بقى حيخ خيل اي واتس permanent solution مالتي قوامي زغاني مفتاحي مالتي كابو خبز مصخايا ما هبني شافع زيا مالتي حجي زيا تاريخها سي ابزيا تصريب الله ابزيا اون تصريب الله اتا بريدج حجي زيا بريدج تمثل تري الله خش
مس أنت تحيزن permanent cement كبرنا بس أزي تريري بقى in fact خبتي أسنانا زيادة إذا ترر as long as it is بتصير تسقع حازو زي ننوح عمتات كتصنع خالي إسراء 3-4 عمتات كتصنع خالي هجي حدا خبت زقبر بريجي مالتي نتحن سنين متكع كلاي نجر كنتي عنتوي mention زقبر كوتي specialty ناتيكا dental implant جي dental implant مالت اتي نتي صور ناي سني كم artificial titanium جرنا نتخلى تا نتا صور تتكع أبتا صور زتتكعت شو عنتين جبر الله سني جرنا وي سمنت نجبرتها سني نبتا implant وي كأ بسكرو جرنا نتحز حجي زي أتري على اللخا إن سكروز مثلا تايتانيوم إمبلانت سوريا مالتي السخاء زي أخا تحسن تري على اللخا أنا تكا واو قالي يوخا حجي لو كل تسلسل نايد حروت سن زي بلو سوالو حجي سبزسي زعتون زوج إنك جبر خيل إنت زعتون زوج إن مزيفو توسبات ما عاق من أي جنزب زلوهم جن أتين كلتا إمبلانت كم زاتري عند اللخا تتخيلن حجي نحن تخيلنا ون زي ساين قبر مالتي أتحاحزنا permanently أبقى نخسين نعصره إذا خاطي إمبلانت بإمبلانت قبر مالتي كم تزبلنا عن توي تتأنكي ناي نايتي لوز مقبار سني ويكا سني مدفع انتاي حدا حمام سني قال اي نجر وين محسخ وين الله جزء بزي طريقه انا لها حسخ سن اللي هو مالتي وتتصلم سن حسخ مالتي ايوه اوكي اجي تحسخه قاليو نتحسخ وصينا نملؤ قاليو وين اتي انفكشن نابتو صور مزسددون كمزن ترينا لها زن صلمت تي نيرف انديو كمسر لها نت نيرف قتلنا وين اتاسني كراون ابرسي اشفينا لك اخم اون كتغلغلك تخيليا كومون نغبر تنرفز قوتو حجي سبيشاليست الله اندودونتس بحال كم غيرناون نتسن خندحنو نخيلينا حساب انت يقاط مسلك شافون اب حزبنا خمص خلو نابهاي كمص خلو فور انستنس كله خباي كغبرو يصبيو مالتي اتي نا حكمنا سن ግን از يغفي دي اندودونتس بحال الله نتن نرفز قوتو كمدلاينتنا او مكسدو مخيلي بيدياتريك بيريودونتس بحالو ناي قرصان حمام بفلاي حزبنا ناي قرصان حمام سلازلو اتي درجاتها ادفانس سلازخونه نابتوم ناي قرصان حمام سيرجري غيروم ون نتي انفكشن كقواطاصرو سلازخولو نابوم نسدو نخيلينا غليامون اورال سيرجنز بحالو سيرجري غيروم نتي حيل خرمتي دوطو كال اي ونتي امبلانت ون كتخلو اليوم انتم اورال سيرجنز سلازي ناب حكمنا سني حزبنا خيد كله اتي جنرال دنتست وي كان حافشاوي دنتست زخونس كله خو غبرو خنصبخ كنكل يبلنا سبيشال تخمزلوسي بزي اخون كعبر ادلي مالتي سلازي قالي ون حجي امبلانت خمز تري زي انا قدمي سنيا زي انا قدمي سن زي بلوم الله حجتي زاتن زوصن مزغبرو بزقدميت اتي غرصان سلازر فيك مخانو تفولطو يخامش I don't know اغاطيمي كاخوندو اغاطيمن لك الله مالتا اغاطيمن فرقان نبر مالسي تي داتون دوصن سي فيك مخان تفولطو يخاخص كل خماني سما كمزي غروما يلكوات تخونو قاط غلمل صلم امونغو مونغو تتل وقت فولطو تخنا تردخن ان فاكت مكتري خص كل تريخا واي لومو خدا صباح وص اندا تزارب كله خي وصاسي كم جيلكا حصبين حنسا تردخن لازم سي جسي اتزعت زوصن لك حمد خصلاي كون ايكلني اتي permanently نغبرو جن كابتا غرصان سلازوصا اسو زياده تي ادفانتج አለው ማለት ይካብተ ዘአትን ዝወጽ በዝሎም ቴክኖሎጂ ብፍላይ ከአብዝናይ አሜሪካ ዘሎ ትናይ ቶም ደንታል ላብ ቴክኒሻን ተባለ ግን ዋላቱ ዝወጽን ዘአትን ውን كأتي خمس جرامايل يزبل كأهم أجرنا ونكسرحون خلينا أتي نحنت سنختك كل حاجة كل جزء challenging يخون that's why زي عجنتاي يمرز عطي قدمي تحنت سنختك كلها dental implant نقبره تخيلنا تاسنين جبرة لك مستيعون مايت كن جبرة نخلي قالي وين حجتي أنا خبت زجبره قالي سن زي بلون على
ሕጂ ገሊኦም እንታይ ይረክብ ብፍላይ ኣብ ህዝብና እንታይ ኣሎ እቲ ዝኣቱን ዝወፅእ ምሽ ወይ ኣብ ዓዲ ኣብ ካልእ ይገብርዎ ምን ማዲ ኣብዮም ቶም ዓበይቲ ሕጂ ኣክንዲ ኣውፅኦሞ ገይሮሞ ድበልዑ ኣውፅኦሞ ክበልዑ መርፁ ሕጂ እቲ ፀገም እንታይ እዩ ክሎም ድዎ ይክእሉ እዮም ተኣቱን ዝወፁ ሕጂ ንሳቶም ክመፁ ከሎ ኸባና ኢምፕላንት ተኺልና ነቲ ክስታይ ነዳላድለሎ ማለት እዩ ነቲ ዝኣቱን ዝወፅእ ሕጂ ኸርእየካ ኣብዚኣ ሓንቲ ኢንፋክት ካብ ዘምፃኻዮ እዚ እንታይ መስለካ እዚ ሰብ እዚ እዚኣታ ዴንቸር ንብላ ማለት እዩ ሕጂ እዚ ናይ ሓበሻ ትኾይኑ ፀሊም ጌርና ንወቃቕጦ ኢና ከኣል እዩ እቲ ገፃ ግን ካብ ሓድሽ ክኸውን ኣሎ ምስ ቴክኖሎጂ ከም ዝበልካዮ በራነ ርአ ፈንዳእቱ ወፅኡ ኢንፋክት ስኒ ቀይሕ እዩ ኢንፋክት ኣብዚ ትርእዮ እምበር ኣነ ሓደ ካብቲ ዝገርመኒ ኣብ ዓድና ዝግበር ዴንቸር እውን ኣሎ ብስርዓት ተወቂጡ ብስርዓት ናተን ዝመስል ፅቡቕ ውፅኢታት ዝረኣኹሉ ኣሎ ስለዚ ኣብዚ ግን ዝያዳ ፃዓዱን ገለን ስለ ትርኢ ሜቢ ከም ዝመስለካ እምበር ኣብ ዓድና ብስርዓት ይውቅጥ ወይም ኣብዚ እውን ኣይክፍለጥ እውን ኣይክእልኒ ሓንሳብ ናይ ዓፅሚ ስኒ ዝገብሮስ ኣይትፈልጦን ኢኻ ሕጂ እዚ እንታይ እየ ክብል ደሊ ሓደ ካብቲ ዝገብሮ ናተይ ስፔሻልቲ ማለት እዩ እዚ ሰብ እዚ ዋላ ተገበሮ ዘለቕለቕሉ ማለት እዩ ክዛረብ ከሎ ክሎም ዶ ኢላ ኣይከኣልኩም ብኡ ክበልዕ ኣይከኣልኩን ይብልኻ ሕጂ እንታይ ንገብር እዚአን 4 ኢምፕላንት ንተኽልምሽ እዚኣ ምስታ ዓፅሚ መተሓሓዚ ከምዚ ትሪኦ ንገብረሉ ሕጂ እንታይ ይገብር እዚ ናብኡ ፅቡቕ ገይሩ ኣንከር ገይሩ ቃዒሉ ይሕዘልካ ሕጂ እዚ ክበልዕሉ ክእሉ ዋላ ክስሕቑ ከለውን ዘለቕለቕ ይብሎም እዩ ሕጂ እዚ ክጠቕሞም ይኽእል እዩ ዝያዳ እውን ክሓይኩ ክእሉ በዚ ማለት እዩ ሕጂ እዚ እንታይ እዩ ዝበሃል ኢምፕላንት ሪቴን ኦቨር ዴንቸር እዩ ዝበሃል በኣና እዚ እውን ሓደ ካብቲ ናተይ ስፔሻልቲ ዝገብሩ እዩ ስለምንታይ ገሊኦም ዝኣቱን ዝወፅእን ከምዚ መርፁ ምክንያቱ ክተፅርዮ እውን ቀሊል እዩ ነዚኦም ሕጂ ዓበይቲ ብፍላይ ለይቲ ኣውፅኦሞ ክሓድሩ ረከመንድ ስለ ዝገብሮ ነዚ ኣውፅኦም ነተን ኢምፕላንት ብራሽ ገይሮም ንፅባሓይቲ ንጎ ከዓ ይመልስዋ ማለት እዩ ሕጂ እዚ ሓደ ካብቲ ዝገብሮ እቲ ዝኣቱን ዝወፅእ እዚ ናይ ላዕሊ ማለት እዩ ዶክተር ሙሴ ሉሲ ዘለቕለቓ ይብልኒ ከምዚ ገይረስ ከም ደይወፅእ ከም ድሌትካ ክትሕይኽ ትኽእል ከም ድሌትካ ክስሕቕ ትኽእል ክዳን ወይ ስረ ዘለቕለቕ ድብለካ እምበር ስኒ ዘለቕለቕ ክብለካ ሳይረድ ዝኾነ ኮይኑ ታሪክ ንመሃርና ኣለና ካብዚ ካልእ ትዛረበሉ ነገር እንታይ ኣሎ ካብዚ ዝዛረበሉ እውን እዚ ከዓ እንታይ ኣሎ ገሊኡ ሰባት እውን ክሳይ ኣለዉ እዚ ብፍላይ ቶም ንኣሽቱ ካብ 30 ስጋብ 50 ዘለዎ ዕድመ ወይ ስጋብ 60 ዘለዎ ዕድመ እውን ኣነሲ ዝኣቱን ዝወፅንሲ ክገብር ኣይደሊን እየ ምክንያቱስ ዝኣረኩ ኮይኑ ይስማዓኒ ንዓተይሲ ዝሕፍር እየ ኣነ ኣብዚ ዕድመ እዚ ዓፅሚ ክገብር ድብሉ ሰባት እውን ኣለዉ ሕጂ እዚኣቶም ኣብዛ ዕድመ ግሩፕ ዘለዎ እውን ዓቕሚ ዘለዎም እዮም ዝሰርሑ ሰባት እዮም ንሳቶም ይመፁና ሕጂ እንታይ ኢና ንገብረሎም እቲ ኢምፕላንት ምስ ተኸልናዮ ከምዚ ትሪኦ ዘለኻ እታ ስኒ ብሙሉኣ ናብተን ኢምፕላንት ኣንከር ጌርና ብስክሩ ጌርና ነተሓዘን ሕጂ እዚ እዚ ዓፅሚ ስብል ንብሎ ብፖርስሊን ክኸውን ይኽእል በቲ ናይ ዓፅሚ ስኒ እውን ክኸውን ይኽእል በብዓይነቱ ኢና ንገብሮ ከከምቲ ድሌቶም ማለት እዩ ስለዚ እዚኣ ትሪኣ ዘለኻ ኣይወፅን ዝኦኒ ሰብ ከውፅኦ ዝኽእል ኣነ እየ ሕጂ እዚ ግን ድሌቶም ክበልዑ ክእሉ ዓካት ደም ክበልዕሉ ወይስ ቆሎ ደም ክቆርጥምሉ ድሌቶም ገብሮ ክለሆነ ኣይወፅን ሕጂ እቲ ኣድቫንቴጅ ካልእ ከዓ እንታይ ኣለዎ ካብታ ናይ ዓንቲ ወይ ዘርኣኹኻ ማለት እዩ እቲ ናይ ፓለት ወይ ከዓ እቲ ትንሓጎም ዘሎ ምክንያቱ ንዑ ቆሪፅና እውን ክንቆርጦ ንኽእል ኢና ምክንያቱ ንኣስረን ስለ ዘለና ደገፍ በቲ ናይ ትንሓግ ስለ ዘየድልዮ እንታይ ይጠቕሞም ገሊኦም ሰባት እቲ ምግቢ ዝያዳ ይምቅረን ምክንያቱ እቲኣ ተሪኢኻያ እታ ዴንቸርታ ናይ ዓንቲ ወይ ዝሃብኩኻ እቲኣ ሓንቲ እዚኣ ተሪኢኻያ እቲ ብምሉኡ ትንሓጎም ተሸፊኑ እዩ ዘሎ ሕጂ ብመልሓሶም ኣይትንክፍዎ ካብኡ ዝወፅእ ናይ መራቕዲ ገለ እውን ስለዘየለ ሕጂ እዚኣ ምግብስ ኣይጥዕምን ይበሃል ኣይጥዕሞምን ስለዚ ምዝ ክንገብረሉ እውን ኣዝዩ እቲ ውፅኢት ዝሕጉስ ይኸውን ካልኣይ ነገር እውን እቲ ርእሰ ተኣማንነቶም ይዓቢ ማለት እዩ ስለዚ እዚ ኢምፕላንት supported fix processes ንብሎ እዚ እቲ ዝያዳ ብብዝሒ ዝገብሮ ብፍላይ ኣብዚ ዓዲ ምስ ካልኣይ ኦራል ሰርጅን ሓጋዝ ዘለኒ ምስኡ ኮይና
ንገብሮ ማለት እዩ እዚ ከዓ ሓደ ካብቲ ዝገብሮ ማለት እዩ ገሊኡ እውን እቲ ካለ ዘድለካ እዚያ እጂ ገሊኡ እውን እንድሕር ዝያዳ ገንዘብ ዘለዎ ሰባት እውን እንታይ ንገብረሎም ዝያዳ ኢምፕላንት ኺልና እውን ነንኣሽቱ ብሪጅ ጌርና እውን ክንገብሮ ንኽእል ኢና ስለዚ ሲ ኣብዛ ዓዲ as long as እቲ ኣፎርድ ክገብርዎ ዝኽእሉ ካብ ዝኾነ ወይ ከዓ እቲ as long as ጥዕናን ዓፅምን ካብ ዘለዎም ዝኾነ ክንገብር ንኽእል ኢና ብጣዕሚ ይገርም ምክንያቱ ሲ ቀሊል ድመስል በመጀመሪያ እንታይ ካብ ዘድለካ ነገር አለ ትገልጸልና ትኽእል እዚ ካልእሳውን ክገልጸልካ ምሳሌ እዚኣ ከዓ ሓደ ካብቲ ዝገብሮ ገለ ሰባት ክሳይ ርኢኻ ትፈልጥ ዶ ስኖም ዝሕርቅሞ ስኑ እንታይ ዝሕርቅሞ ስናኖ ከምዚ ዝገብሩ ምሸት ወይ ክብል ስማ ሕጂ ስቅል ዓለም ሕጂ ከምንታይ መጽእ እሱ መበገሲ ብዙሓት እዩ እሺ ሓደ ካብኡ ስትረስ ክኾን ሓደ ብዙሕ ስትረስ ዘለዎ ስኑ ክሕርቅ ምኽእል ገሊኡ እውን እንታይ ንብል ናይ ሓደጋ ወይ ገለ ቅድሚ ሕጂ ጋጢሞ ዝነበረ ተኾይኑ ሰብ እቲ ጆይንት ወይ ከዓ እቲ TMJ ዝብሎ ፀገም ስለ ዘለዎ ኣናኸስኡ እውን ስለ ዝቀያየር እቲ ኣናኸሳ ፀገም ዘለዎ ሰብ እውን እሱ እውን ክሕርቀም ስለ ዝጅምር ሓደ እውን ክኾን ይኽእል እዩ ሕጂ ሓደጋ ናይ ቅድሚ ሕጂ ዘሎ መኪና ድዩ ብኻልእ ነገር ሳልሳይ እውን እቲ ስኒ ዝሕርቅሞ ዝያዳ ደቂ ኣንስትዮ እውን ንሪኦ ኢና ምክንያቱ ምስትናተን ሆርሞን ለውጥታት እውን ሓደ ካብቲ ኣስናን ዝሕርቅሙሉ ነገራት እዩ ከም ራብዓይ ድማ ንሕና ደንተስ ባዕልና እቲ ንገብሮ ስራሕ ብፅፉፍ ምዘይ ንሰርሖ ኣናኽስኦም ምዝቕየር ንሱ እውን ክሕርቅሙ ክጅምሩ ይኽእሉ እዩ ስለዚ እቲ ሰብ ክሕርቅም ከሎ ስናኑ እንታይ እንዳኾና ኸዳ እንዳደቐና እንዳተባላሽዋ ኸዳ ምሽ ገሊአን ንሪኢኸም ዶ ስነይ ንኣሽተይ ንበሃል ዋላ ክስሕቑ ከለውን ስኖም እውን ኣይትሪኦን ኢኹም ምክንያቱ እቲ ስኖም እንዳሓቐቐ እንዳተሰበረ ንኣሽቱ ስለ ዝተረፋ ግን ኣይፍለጦም እዩ ነዞም ሰባት እዚኦም ምክንያቱ ቀሲ እቲ ፕሮሰስ it takes a long time ድሓር እንታይ ይኸውን ናባና መፁ ወይ ትሕርቅሞ ዲኻ ስንኻ ንብሎም ገሊኦም ነው ስነይ ብተፈጥሮኡ ንኣሽቱ ከም ኣያ ተወሊዶ ድሉኻ ኣለዉ ግን ከምኡ ይኮነ ንሕና ንፈልጦ ኢና ገሊኦም ግን ንሪኦ ኢና ብስርዓት ተሰባቢሩ ተጨላሊፉ ስለ ዝፍለጦም መልሓሶም ሕርሕሮም ስለ ዝኾነ ንሳቶም እሱ የሸግረኒ ጀሚሩ ኣለዎ ኢንፋክት ስነይ እውን ውዑይ ክሰቲ ክእልኒ ሰንሲቲቭ እዩ ክስሕቅ ከለኹ እውን ስነይ ኣይረአን እዩ ኣነስ ከፀባብቆ ደልየ ኢሎም ድመፁን ኣለዉ እጂ እንታይ ኢና ንገብር እዚ እቲ ስኒ ኣዝዩ ተደይተሃስ እዩ ሶሪ በዚአን እዚ ኦክሉዛል ጋርድ ወይ ከዓ ኦክሉዛል ስፕሊት ንገብሮ ምሸት ገይሮም በቲ ናቶም ዓቐን ወሲድና እዚኣ ንሰርሓ ምሽ እዚኣ ገይሮም ናብ ስኖም እትዮም መሓድሩ ከምዚ ብጃማ ናይ ስኒ በሉ ብዘይ ዚኣ ዝሓድርኒ ስኒ ማለት በቃ ከምኡ ሕጂ እዚኣ እንታይ እያ ትገብሮ ክልተ ዓይነት ጥቕሚ ኣለዋ ሓደ ነቲ ስኒ ትከላኸሉ ከይትሕርቅሞ ካልኣይ ነገር ከዓ ነቲ ማስል ወይ ከዓ ጭዋዳታት ናይ ገፅና ዘለዎ ሪላክስ ትገብሮ ማለት እዩ ሕጂ እቲ ጭዋዳታት ሪላክስ ክኸውን ከሎ እሱ ኮይ ዘበግሶ ዘሎ ሪላክስ ክኸውን ከሎ እቲ ምሕርቃም እውን እንዳጎደለ መፅእ ማለት እዩ ስለዚ እዚ ኣዝዩ ኢምፖርታንት እዩ ኣነ ግን ሓደ ካብቲ ቁርብ ሬዚስተንስ ካብቲ ህዝብና ዝሪኣ እንታይ ስነይ ከምኡ እዩ ነይሩ ኣይሕርቅም ዝብል ይረአዩ ስለዚ ኢትስ ቨሪ ኢምፖርታንት ነስናህና በዝገና ክንከላኸሎ ኣነ ሓደ ካብቲ ዝገብሮ ነገር እዩ ናብታ ናይ ዓንቲ ወይ እውን ክመልሰካ ኣስናኖም ዝተሰባበረ ዝተጫላለፈ ከምኡ እውን ፉል ማውት ሪሃቢሊቴሽን ይበሃል ኣነ ብክራውን ብብሪጅ ገይረ ናብቲ ዝነበርዎ ክንመልሶ ንኽእል ኢና እተን ሓፀርቲ ዝነበራ ነንውሖ ብሙሉእ ክራውን ጌርና ከም ናብቲ ዝነበርዎ እውን ክንመልሶ ንኽእል ኢና ብሓፂሩ ስኒ ከም ዝብለ እንዳለኻሲ ብጣዕሚ ይገርም ኩሉ ነገር ስኒ ትገብሮ ማለት ድጠፍአ ስኒ ትመልሱ ድፈየረ ስእሊ ስኽተንስ ኣስናን ኣፖስቶ ትመልሱ ማለት እዩ በዚ ምክንያት ስኒ ዘይከኣል ነገር የለን ካብ ድምፃኻ ይኹ ነገረካ ላይክ ኣብ መርዓ ደጓነ ብሕልፊ ኣብ ጓል ሰይቲ ማለት እዩ ይምርዓው ነይሩ ሓደ ዓርክና
ካብ ዕሰለይ هو ካብ ድበሃል ስጋብ ኺድዮም ወሰደ ስጋብ ድበሃል ከይስሓቐ በርከ ዶክተር በትስኑ ተኣማምነት ኣይነበሮም ትረዲኻኒ ኣፉስ ኢሉ ሓቲምዎ ዓይና ክትምተካ ከሎ ኣዝዩ መልክዐኛ ፍሽኽ ተኢሉ ግን በቃ ታሰበይቱ ኣብቲ መርዓሲ ካልኦት ከይወስዶ ሊኻ ትፈርዕ ትረዲኻኒ ስለዚ ከምዚ ደኣመሰሉ ሰባት ከይመፅእ ካዶኒ ምርዓው ደለየ እሞ ኣፀብቐኒ ኦፍ ኮርስ ስንና ናይ ፅባቐና ናይ መልክዕና እዩ ኣጋጢምካ ፈልጥ ኣብታ ግዜ መርዖ ኢምፖርታንት ስለ ዝኾነ እንታይ ኢና ነዳልዎም ኢና ሕጂ ናይ ገሊኡ ናይ ሓፂር ምድላው ኣሎ ንገብረሎም ገሊኡ ከዓ ናይ ሎንግ ተርም ሶሉሽን ንገብረሎም ሕጂ እቲ ለሰይ ሶምን ክህቡና ከለዉ መርዓ ኣለኒ ክብሉና ከለዉ ኣብቲ ኦፊሰይ እንታይ ኣሎ እቲ ናይ ብሓፂሩ ትገብር እቲ ክራውን እቲ ነቲ ሽን ድሽፍን መሽን ኣላሃኒ ሴራክ ትበሃል ሕጂ መፁ ምሽ መፁ ኣብ ቀዳመ ሰንበት ድዩ ኣብቲ ኦፊስ ኣቴ እቲ ዘለዎ ፀገማት ብፍላይ ኣብቲ ናይ ቅድሚት ኣብቲ ዝስሕቁ መተን ኤስቴቲክ ዞን ዝበሃል ንዕን ተፀሪበን ድዩ እቲ ቪኒር ዝበሃል ድዩ ክንገብረሎም ትኮይኑ ምስ መፁ ነቲ ስናኖም ስካን ጌርና ብስካነር ሽዑ ማለት እዩ ኣብ ኮምፒውተር ዳውንሎድ ንገብሮ እቲ ዘሎ ስናኖም ሽዑ እቲ ብምሉእ እቲ ኮምፒውተር ተዓራሪና እቲ ዝፃበቐ ፃበቢቕና ምስኦም ዲስካስ ጌርና ዋው ከምዚ ክትመስል ኢኻ ኢልና ምሽ ንሪኦም ኣብቲ ኮምፒውተር ማለት እዩ ድሓርታ ኮምፒውተር ኣላ ከምዚ ኣይነው ርኢኸያ መስለኒ እቲ ኦፊስ ወይ ፋክ ድሓር ናብ መጻካ ሪኤሎ ከምኡ ጌርና ሽዑኡ ዘ ሴም ዴይ ነቲ ብምሉእ ኣዳሊና ዊዝን ዊኬንድ ንመርዖም ነዳልወሉ ሕጂ ከምኡ ዓይነት ሰባት ቅድሚ ሕጂ ዝገበርኩሎም ኣለኹ ንሓንቲ ስኒ ድዩ ማልቲፕል ስናት ድዩ ብሓፂሩ ሲ ብፍላይ ንመርዓ ዝዳሎ ሰብ ኣይነው ወፃኢታቱ ብዙሕ እዩ ግን ዳስ ዴር ዴይ ስለዚ ከምኡ ዝመፁና ከምኡ ንሕግዞም ኢና ፅቡቅ ኣለኻ በለሱ ዶክተር ሙሴል በክብሎ ኣሎ ወላ ንመርዓኻ ስብጀካ ቃል ኪዳን ደይኮነ ወይ ቤሎ ጥራሕ ደይኮነ ጓል ኣንስተይቲ ንያስናን ከማል ወጭለካ ማለት እዩ ብዙሕ ኢና ንመሃር ኣለና ዶክተር ናብ ካልእ ነገር ቅድሚ ምስጋረይ ካብዚ ትገልፀልና ነገር እንታይ ኣሎ እዚ ከዓ እንታይ ዝበሃል እዚ ብሬስስ ዝበሃል ሰንሰለት ዝገርም ትመሩ እቲ ብሬስስ ክልተ ዓይነት እዩ ዘሎ ሓደ በተን ሓፂን ዝመስላ ኣሲርና ነስተኻኽለሉ ገሊኡ ከዓ ብፍላይ ሕጂ መፂ ዘሎ ኢንቪዝላይን ወይ ከዓ ክሊር ኣላይነርስ ዝበሃል በዚአን ጌርና እውን ክስታይ ንገብሮ ማለት እዩ ሕጂ እቲ ፍልልዩ እንታይ እዩ እቲ ቅድሚ ሕጂ ብሓፂን እዚ እውን ናይቲ ማሃዘን ነይሩ እዚ ኢንቪዝላይን ዝበሃል ሕጂ ተን ብፍላይቶም ቆልዑ ብሬስስ ገብሩ ብዛዕባ ደደሲ ዝብሎም ኣብቲ ናይ ደቂ 10 እስካብ 14 ዕድሜ ዘለዎም ሕጂ እቲ ሓፂን መሪፆም ነቲ ክራውድድ ዝኾነ ዝተጫቃጨቀ ስኒ ወይ ከዓ ጋፕስ ዘለዎ ኣሲርና ኩሉ ንዕርየሎም ማለት እዩ ንኣሽቱ ሕጂ ግን ተቐንዲ መፂ ዘሎ እዚ ኢንቪዝላይን ዝበሃል ብፍላይ ዓበይቲ እቲ ሓፂን ስኒ ንዕኡ ክገብሩ የሰክፎም ቆልዓ ኣነዶ ኣብ ምዕባይ ሓፂን ክእሰር ወይ ሓፂን ክገብር ኢሎም ደሰክፎም ኣሎ ሕጂ እቲ ኢንቨንሽን እንታይ እዩ እዚ ኢንቪዝላይን ዝበሃል መፂ እዚ ሕጂ እዚ እንታይ እዩ ልክዕ ከምተን ትስርሑ ልክዕ ከምታ ናይ ሓፂን ግን እንታይ ኢና ንገብሮ በብደረጃአን ኣለዋ ሕጂ ስኻ ትመፅእ ምሽ እቲ ኩሉ ስእልታት ወሲድና እቲ ኩሉ ናይ ስንኻ ቅርፂ ወሲድና ናብ ላብ ምሽ ሰዶ ተን ላብ ከምዚአን እዚአን ነቲ ስኒ ዝዕርዮ ሕጂ ትመፅእ እታ ናይ መጀመርያ ኣላይነር እዚኣ ንህበካ ምሽ ከምዚኣ ጌርካ ትእትዋ ንክልተ ሰሙን ትገብራ ማለት እዩ ድሕሪ 2 ሰሙን ከዓ ትመፅእ ማለት እዩ ድሕሪ 2 ሰሙን ከዓ ተንስኒ ቁርብ ተመዓራሪና ኣለዋ እታ ካልአይቲ ደረጃ ከዓ ንህበካ ድሕሪ 2 ሰሙን ከምኡ እንዳበልካ ኣብ 2 ሰሙን تغيرن مالتي زين الاينرز اموداتا بتي متن ناي صاغمو ناي سنخا اتي غيزي يوسن مالتي قال يوم 6 شهور يغبرون قال يوم ناي عمد كلتا عمد ونز وسدالو دحرو قرب مللاس بعلوم توم بيشنت اب غزا خوينم ناباناو ممصاي اليومني دحر خلتا سومن يغيروا ميبي اب كلتا ورحي اب سلس ورحي خريهم نجمر حجي زي انفيزلاين اورثودونكس وين
الله أنا ون حدا خابت سيرفيس هو بوي سلازي قلي أم فلاي إذا قابت زي أسعفت واني ولا أما نقول تسن نايك أمي زلا حجنا زين ناي كل ناي سلسة ورحي قال الزغون كم زين قلنا أي فلتني تسب بزح خمسة جابر وين زي خمسة إنفيزلاين بزي إنجلنا ونحكمه مينانا توم سبعة لازم سي زي إنفيزلاين ون حدا خابتي دقو ناتي سبيشالتي كونن جن إكسترا ترينينج سلازو وصل كلون لازم نجبري مالي صح ملي قرر إذا خلون نبرة صراحة الله صراحة ودي دي سنان حجي ودينا ودي من أبقى لهم حلفك قال أنت قبلك دكتور موسى إن سبع الله ترى مش أصلا بتعمل ست دبل زين جن somehow some way أربعتي إنترنت زين أنت عقابي ترين بحالا قال مثلني أربعتي كم دينا وزع كم تايسو وزع أخذ بالكل خا مالتي سن لعل مالتني نوحتي ساتن تردي خان ولا خص كلس كم زدو خري دم يمثل انت خمس عافق عبيس كان زاربن دخل كما يمثلك هذا انت انا تن عقابيتو ويكاتين كاناينس نبلن تن كورنرستون تن كورنا انا يسنانا اجي تناي قدميتنا يدحرتني يلنا عندنا نفلاليو تناي قدمي سن زبحال سغابتا عقابيتو زلوين تدحرواي سن زبحال كا كاب عقابيتو ندحر زلوا مالتي اتي عقابيتو ويكاتين كاناين كم خنوحة يجبئني اتزنوا حسر زلون ونسنين مهنياتو ناتن طقمنتا يمسلك انا يتن عقابيتو نتي ام منጭ اتديو اجينا يا خالب تاريخ انا نايسب فيارات الكان اي دون نو يا خالب انت خدت لي خا اي دون جسي علامه سلازلوني ات شيب ناتن كوميو prominent ወይ ካዝ ወጻ ኾን አለወን ተረርት ኾን አለወን እሱውን መፈላልዩ እና ይተቀድሚትና ይድሕሪት ስንዝሎ ሕጂ ከም ልሙድ እንታይ ርኢኒረ ብፍላይ ንሳተን እንካ አኸም ፍጮ ዝኾነ ሕጂ ፍጮ ዘሎ ሰብ ተንኬናይን ተን ዓቃቢቶ ኣብ ድሓሬን ወጻ 11 12 ምስኮነ ዕድሚ ትቆልዓ ሕጂ ስለዝ ወጻ ተሰብ እቲ መንጋጉኡ ንእሽተይ ተኾይኑ ይጸበን ምሽ ብላዕለ ወጻ ማለት እዩ حجي تفير جمسلن سنين تنفجو نبلو مالتي حجي اب كالعالم انتاي نري نعاني وصوان نتنفجو مسوصوان نتنكيناين مسوصوان اتي ملك حد عينه تكون مغنياتو تنقند ناي سننا تنكيناين حجي خفيرا خلوا وي هم تزبلكاين كوصا خلوا نعن مستخخالي ذا ازدلمبر اتي الموصع عين دغفونينا اتي من وحن اتي خصاي وصع زبلا مخانن ون علامه سلازلو مخنياتو ابتي بولين نايتي سغادينا قال مسحب ابكم انفولفز لغن سغبراي وبطعم دغر ناي مچرشا بروفيشنال كا دكتور موسى ازيد مسغانيو ابزن اسنت زخمزي ابز درجه مصحغا فرمنطنا نابكا مچرشا بزح تمرتيخا تمرنا لها انا تاخذ لك خاله مسلك خمزي عنتوم قليصكا سني طفي طاقنت مرسيقة مالي تردي غاني جيناي كوتا واحد سيرو سني تي إمبلانت دبال بوينات كا بروفيشنال كم يغتقولوا وات إمبلانت أنا نقول حجي مجمرة التي حموم ممتعنا مش سكانر على كومبيم سيتي سكان تبالنا عباي ماشين على باغيرنا سكان غبروتي غصو تمنغاغو مالتي اجي تعاصمي 3 دايمنشنال 3D ስለዝኾነ ኩሉ እንዳጋላበጥና ት ኮምፒውተር እኹል ዓጽም ለዋዲዩ እቲ ዓይነት ዓጽም ኸ ብቑዕ ዝኾነ ዓጽም ዲ ዘለዎ በዝሒ ዓጽሚ quality and quantity of the bone ብሎ ማለት እዩ ኣለዎ ዲ ኩሉ ንሪኦ ማለት እዩ በታ ስካን ሽዑኡ ኩሉ መስመርመርናዮ اتي امبلانت بلانين اتي بلان غبرون ابوينا تسب كير غزو خيد بلان غبرو مالتي بلان جرنا سوفت وير اللوناتو ابيت اتو بخندي انجل تاتو بخميت تتكل كله مرب جرنا نودو بفلا يابز وان زي نابلاب مش نسدوتي بلانز غبرنا نساتو متى يسدلنا جايد ويكاتا ممرحي ابي بخمي جرنا هم نتوا مالتي لك عبتا سنين ايسب نتوا مش بتا جاي تجرنا ابا قرب دريل غيرنا بتاع عصمو اتا سني اتا امبلانت نتخلا مالتي امبلانت حجي تايتانيوم كاب تايتانيوم تسريحو السو ابتا عصم خمزي ابز عدسي
ني ريبليسمنت አለው ናይ ብርኪ ናይ ሂፕ ወይ ከዓ ትብሕልቲ ሪፕሌስመንት አለው እሱ በሆመ የምትገብሮ ነው በቲ ታይታኒየም በሆመ ሃው የመጽቱ ታይታኒየም ወንቲ ኢንቨንሽን አው ሀብተ ገበረ ሳብስን ዘይን ገብሮ ተባሂሉ ታይታኒየም ንተخሎ ማለት ሕጂ ተዓጽምና ንሰለስተ ሕዝ አክል አብታ ዝተኸልና አርቲፊሻል ዝኾነት ሱር ይዓቢ ማለት እቲ ዓጽም بسرعة عبي تايتانيوم أو تدلدل كم زي تخلق خمش ما يتستيا صرنا سددن دادل تمزق كم يدلدل دحرس ثلاث ورحش عن تاين قبر الله تحسن نبلع عليه أخوف تبل أب أسكرو نقبر عديو وي سمنتو جرنا نلاق بعدي بدحري خبل على خل مالتي سلازي إت process نتايو سكان نقبرو تا implant نتخلا دحرس ثلاث ورحخة اتا سني مسكبرنا كبل على خل بسرعه براش قبره فلوس قبره كم خصاي كوين وين يسمعني كم ارتفيشال كوين وين يسمعني اتنا امبلانت خا لعلي 98% عوتي يسرح از لونج از تسب تتخانا خينون بقبو تحيزون عوتي تي بروسس مالتي اوكي ابز بلان تخطب لك الله دكتور موسى نقولو ستقبلنا تخلو دي مال سي بلا كاسني ازيو بزح شغار استتسبالو تردخاني انا ادمه فلديو ويس كاب كند زعد من عبزي كمي تروح صبو حتى شافوا احنا حجي حدا خابتي خموص خلو سكرين نغبرو مينا منيو امبلانت بقع منيو امبلانت زي بقع لنا حدا تا قداميتي تول نتقملا تازبلكو انتو يتا اكس راي ماشين አለውም ዲየብሎ ካልአይ ነገርቲ ንገብሮ ከዓ እትጥዕና ናይስብ ማለት እዩ ብፍላይ ሓደ እትናቱ ኢሚዩን ሲስተም ናይ ሕማም ናይ ምክልኻል ድኹም ተኾይኑ ካብ ምግባር ውን ቁርብ ሪዘርቭ ንኸውን ኢና ካልአይ ከዓ እቲ ናይ ኢምፕላንት ማለት ኣዘዛንቲ ዓጽምን እቲ ካልእ ክስታይ ውን ዕድመ ከምቲ ዝበልካዮ ውን ዕድመ ናይ ክስታይ ንርኢ ኢና ዕድመ ብፍላይ ቆልዑ ትሕቲ እቲ ናይ ጉብዝና ዕድመኦም ዝህሉ ኢምፕላንት ክንገብረሎም ኣይንኽእልና ምክንያቱ ብዙሕ ለውጥታት ስለ ዝግበር ኣብቲ ዓጽሞም ስጋዕ እቲ ማቹሪቲ ናቶም ዝውድእዎ እቲ ፒበርቲ ናቶም ዝውድእዎ ንጸንሕ ኢና ኣስፋር ኣስቶም ዓበይቲ ግን ስጋዕ ገደብ የብሉ ኣነ ክዕልለካ ቅድሚ 2 ወርሒ ወዲ 94 ዕድመ 3 ኢምፕላንት ኺልና ኣሎ ብቲ ናይ ታሕቲ ማለት እዩ ምክንያቱ أنا سي Thanksgiving جزء نيرشوا. I want to have a turkey. I want to make sure I eat this. قال لنا. هجي ثلاثة ينجرنا له. بسرعة ينجي يجر وزسب سهجي حبشة هون طيب لك. No, أرميد أزرع تايد لينيو. زسي أنا سأريجي يجلي بحال سمعي. سلازي الناس قاعد زلوا تسب. سب as long as عزم قاعد زلوا. إتي implant كنت خلوا لنا خلينا. سلازي implant is بتعمي عبي مفتاحي نايتي زتقفل سني كوين يركب بزوان زي اتشجع على ستي بفلاي بحزبنا خا كومن بفلاي تمن اسي عزيد ستي ببزح قلي وحدا باكو خلت باكو معلت ستل حجي تقدم انتي نيرو ببزح ست سب عين قبروا له نيرنا implant ابز وان زغن يتحدش زلو جايد لاينز انتينا نقبر قدمي كلتا سومن تشجع ططو كنا بننغرو حريت أطو مسبلة تن إمبلانت نتخلن سكاب شمون تسومن زهون كانوا قارصون نمهرو مالتي حريش شمون مغنياتو أبقى ننتهي زهون لتعازمي مستا إمبلانت يوهاد له أوسيو إنتجريشن ينا نبلو يوهاد حريو وهمتي ولا تستي وانتي إفكت مينيمم خون تأجمنا الشجرة جن انتهيو እቲ blood supply ናብቲ ቅርጻና እቲ ደም ናብቲ ቅርጻና ናብቲ ዓጽሚ ብዝያዳ ንኸይከይድ ይዝገብሩ ይሓንቆ ማለት እዩ ስለዚ ደም ተለይከይድዎ ናብቲ ንገብሮ ነገር ከዓ ክሓዊ ክእልኒው መቹር ክኾን ኣይክእልኒ ክበስል ኣይክእልኒ ዳስ ዋይ ናቲ ሰብ ሽጋራ ክቋርጽ ከም ዘሎ ምኽርታት እውን ንህቦ እዚ ኦኬዥናል ምሻላ ካብዞም ሶሻል ስሞከርስ ዝበሃሉ here and there ግን እቲ ኢፌክት ናቱ ብዙሕ ኣይኮነን ማለት እዩ they are a candidate for dental implant ዶክተር ሙሴ ኣነ ኣብቲ ስራሕካ ማለት እዩ ከምቲ ናትካ ፕሮፌሽናል ምዃኑ ገለ ስንጋጢምካ ፈልጥ እቲ ስኒ ወይ ኣዝዩ
ትግርኛ ይዛረብ እንደሎ ወይ ካለ ቋንቋ ይዛረብ እንደሎ ግን አስናኑ ናይ ሰብ አይኮነን ኢልካ አዚው ማለትኒ حلف على الله معبايدي قدمله أقاطي مكافلت أبرسيو ويكم زخت حكومة ريتخل أصلاً مزي كافلت زين أقدر زخ مزاك أخلو سخا أنت تقبر مالتي well أنا أنت دي بفلا يبتين أي dentist عالم فلوتي حجيتهم ultimate dentist بحال حجيتهم أنا حموم أزرهم كابيم حدا أو حوشات خوينه أو حكيم سن لنا دكتور موسى خيرو قالنا بلي منسي بوردي بقال أبتين أي professional level جن مناتي referral كابيم نموتو كاب كالو dentist تم general dentist it is كبير زخانة procedure عقمي زي عقمهم إن شاء الله general سي general حفشة زخانة يزقبر كم هون دلو سدوا أنا جنت داي بلي أمارز إيه بلي نابي مخلوق جا أنا اتاتكالني اقبر مالتين بد نحكم الناس اني قال لي very challenging كتحكموا ازي يخون بعقمنا جن انا يفتلو مالتي مخنياتو كاب جنرال دنتست يعملوا بلو قرب حيلتي لهم نابتي بروستودنتس الناس بدو قلبها ስለዚህ انا بستخالني متن خالوت اخاخي بدي يتمخاخي ريدي يفتلو مالتي مر كم زبلك very challenging case አለው مخنياتو قال لي انت على حجين اي منغاغاني ناي زي ما معرى له انا خصو ازي قال لي ان شاء الله كات تحت واي منغاغا زياده نقد نقميز مصاي وي كا انا قال لي خاطنا اي تحت واي منغاغا خاي ريز دحري كوم صقام حجيتنا انا خصو غيركا سنخ تعري يخبدكاي مالتي سلازي that's why اتيناتي سبيشال دزمورت كو نهومو كومبلكس وي كا تشالنجز هونه نغرات ابروش كغبر سلازبولكي سلازي انا بستخالني تفتنو مالتي تمسلو ميخا مالتا اتماساسلو ميخا خمزي كتتصبابو ابريش انتاي مالتك بقاسي الكان زخلو تغبر مالتي داتوالو دوصالو لمጨረሻ دخونالو سنت دات نوصلكاني زخلو اصبقن يمرعي قريبلو سبيته كيصلعن دي كونسي عدد دقي نختكون انا خصبقلا اتنولدو قلعسنا ابوينا ديم بنشتم كله بيلو غيرم رايهم نخبال نخصبقو استصبقو مخالكا واقع عداقا مالو مالتي او ناي ገንዘብ حطوهم دلو رغصኛ ግን እዚ ሁሉ ሕክምና ገር ካሎም ከነ ተሞክሮም ለስኻብ ክንዝ መዓል ተመለሱ ትብሎም ዶ እንታይ መልእክት ተሐላልፈሎም ኣብ ርእሲ ከይመጹ ካዶ እዚ ሁሉ ገንዘብ ኣዝዮ መርዓም ሰሓለፈ ገረም ጠፍሎም መጹ ዲዮም እንታይ ተገብሮም ጻ هو እዚያ you know እዚያ ጽባቅ ሕቶያ ምክንያቱ እንታይ ዝረአ ብፍላይ ኣብ ህዝብና መብዛሕቱ ዝመጽእ ስለ ዘቆንዝዎ እዩ በዚኣሲ ትሕመንላ ሶታ ቃንዛም ስገበር ቴከም ስገበርካ ባገርም ኾዱ በቃ ካልኣይ ቃንዛ ስጋዕ ዘይመጸት ኣይመጹኻን ገሊኡ ግን ኣሎ ብስርዓት ነቲ you know ህዝብና ግዜና ነጥፍ ክንምህሮ in fact Dr. Lola Dr. Dahab abzi ዕድለኛታትን ብፍላይ ኣብዚ በኤሪያ ብዙሓት ሓበሻ ደንቲስቲና ዘለና جيب هم متن ون سمينار نهبهم بتخرسيان ديو أبجلديو نحجزهم هنا حجز خلون دا جبرنا جن كاباتهم تصمي قومتهم ترديهم أب بتخاطات لزمزو وحداتهم بفلاي كمتن إحنا عجيبتي أنا زجبر مالتيو بالإمبلانت تجيروهم تي فول ريكونستراكشن تي عفهم تجيرو كله هانيس كانتي نتي عف مالتيو مينتنانس اللي كمالالو سلو every 4 ورح دي 6 ورح دي مصراي ديو مكنخان ديو اتد سرحنا يوم كريو لناكم قاليهم كما اجيرهم طفو بزحتهم طفو دحارتا يخون اتي زغبركا خمزو خوينو يمزو وصيو قاليلكم بقى emergency موزو سلازي انا حدا خبتي ملأخت خم حلال فاز دلي زي مدبكا مخنيات بمقمار مالتيو اتهم سبات ابزديو ابانا دي ابكال ديو اتا بتخاطاتلي ناي صريت ወይ ምክንኻን ኣብ ገዝኦምን ከምኡውን ኣብቲ ፕሮፌሽናሊ ናብቲ ሓኪም ኮይዶም ምግባርን very important ኣገዳሲት እያ ስለዚ otherwise ኩሉ ዝገበርናዮ እውን ንኾን ትኾን ይኽእል ኦኬ እሱ ማለት እዩ ምክንያት ስኒ ወላ ማለት ሲ ካብያት ሒስካ ስኒ ከም ዝብልካ ኢኻ ዝኾነ ኮታ ባሓፂሩ ንሰብ ስኒ ወላ ሕክምና ሰዲድካዮ كدكس كله خصوصا بدي أشغل تبلن لابلك أمو دكتور كيد كارن كركون ده حني تبل أمن منقرس قبر الله حوي بلك تردي خاني يوم تعبيتناي استاي كونه
جن كم زل بالك أنا بحكمنا حنسام سكرا أوكي دحممن دخيلنا بدكتور نقولنا أيام سألنا هذا قال أي كم زل بالك أنا نبغى متى سنة حيمة بذكر عالم حنسام صحكم كاني بوجرت أف جيجا مالتي يس ردغاني تصفى تحطت يا أمثال كمالتي ودكتور موسى هو تي خاف كله تي تمعك مهنياتو قالي أنت أي مسلك تي بفلا يا أبانا إثن قالي أنت بلكا ما رمى سن لا رأت ودي إني حجر أتايد تريفوي ممزعونا اللي ندو خالو أبانا قل إثن ولا تحنتسن is important مخنياتو قالي إلو حجتي إذا أتزوج نقوله أبكل تخرمتي متحاز قرنا أزين نعود حزق مالتي نتزوج نزوج سلازة سي إتي شلل كنبلو يبلان ولا حنت دي أخلت دي ثلاث دي تترف السن as long as تعنا نحر هاللي وين كم تحاز قرنا ريو قالي قرني اللي خلنا نسمح نخدل لذي إتي نبدأ نتستخد كام حكام كناتات كام فلات مكتتالون أقدر أسوق هم زغانين يحب الفوتو أوكي كم زغستاي متى في السب ثلاثة سنين ولا تزرر رؤوسني attractive ده يكونه تردي خاني ثلاثة حبة سنين حيز كامل زب تردي خاني حيز أنت تقولون ثلاثة سنين سقاسي دعات الوقت دي ولا أولي كانت سنين زسرحوا خبيريو اللي كانت ثلاثة أو تيها جوهما مقبارنا السبعي ويتي قوامة يدخون السن غير كاري خاصو دوي دينجر ديس ويسنتن ثلاثة سنين كم زعنتو يدبل كام معناته تعكمني كم طبعا حجي قال لي انت هالو كملو ولا حنت سني ولا خلت ثلاث سنين اذا موصو نزين كي تنكفن والله انت حجي مهنيات ذاك كي تنكفن سلاز وصا زين اي دونت شي دتاش والله ان شاء الله حجي الساعه انت عنا تليوان بفلا اذا كلت عقابيتو تنزبول كونت زنوح سور زلون تنزدل دلا سنين السنس قاع زلوا اتزعت زوص صبو غيرين نحزو ناي قالي جن الساعه انا اندابلا كي توصن ابرسين جن نتزلو تكايا بخ حجي مش تقبرو نعم كتخبري لك دحري 3 4 ورح موصخ مهنياتو تا بارشال نحزاتن لكيماتن تخيل مهنياتو تي بارشال تزعت زوصن جراب غير حزوي حجي every day مسوه تحزو هلها اختبل علو هلها تون كتوصن كلها انا انت هاي قبر ماليس يزدخم حجي نمهرو ندحر سايلم نقبر لهم كن بحمام زمصاي مطفاء سن ندحر كوينو ثلاثه تريفن نعوم ون يواص ايكونن بارشال كفيلم ندحر شورحنا ناي مولو دينجر كوفليم سلازي اتزحاشه نمهرو كل غزي ون اوبشن مرجعاتاتو نهبو مينا حجي حدا سب كم احمد صان نخلو حدا خافت مرجع زهبو أنا أوتيها مولو دينشر تقبل مولو دينشر تزعتن زوات مسكبر خا صنحيلون عقمه اليومون 4 إمبلانت نتخلول مش كم تحاحزو تاع قايلات اتن توصل كم رجع نهبو كاو زياده عقمه اليو خا 4 و 6 إمبلانت خيناون بيرماننت زخونه ابا خمتا انتو يزر اخوخا سكرو غيرنا انا طراي زتون زوصون نغبرلهم حجي تبمولو مرجع ينهبو جيتاي مالتي دينشر تخوينا امبلانت زلوات خوينا فيكس ወይ ከዓ ዘይወፀት ኮይኑ ብኡ መጠን ተዋጋ እንዳ በዝሕን እንዳ ክሳይ እንዳ ገበረ ንኸይድ ስለዚ እቲ ምርጫ ንቦ ከከም ዓቕሙ ሓስብካ ይመርጽ ማለት እዩ ኦኬ ሶ ሕጂ ከሓተካ ኣብ ኢንፋክት ናብ ዶክተር ላ ጸጋይም ሓቲት ያኔ ረቕድም ሕጂ ዛዕባ سننا سنن دحر حيمنا ጨውን ለሚን ኣብ ዓካ ገርካ ገለመል ኣስተማቂርካ ስኒ ከምዚ ጎጭቁሽካ ጥፍቦል ዶ ገደ ባህል ማለት እዩ ግን ኢንፋክት ወላ ናብ ዶክተር ዳሃቤ ኢንፋክት ዴከር ኩለኹ ስጋብ ሕጂ ማለት እዩ በጋጣሚ ምክንያት ብጣዕሚ ኩሉ ግዜ ረኽባይ ናብ ዶክተር ላ ኸይደ ናባኻ ማለት እዩ ሙሴ ሶ ዲፕ ክሊኒንግ أنا كو ناب دكتور لولا وين ناب دكتور ده وين ناب دكتور موسى وين ناب دكتور أسرس كده سني يحتسابي بشد شهور هذا ديب كلينين تبعه الله انت عايز هو تديب كلينين نبلو كمتي عنتوي زغلص كمالتي درجاتات ناي كوناتات ناي سننا يزوسنا اجلس سي حدا سب كل غزي ناب دنتي سخيد نيرو بزخون مخنيات عامت كيكده سقبل
ሕጂ ኣብ ኣንታይ ይገብር ትግርፃን ይንደርምሽ እቲ ብሊድ ይገብር ገለ ይገብር ሶ ሕጂ እቲ ዓፅምን ምዘይሄሰ ወይ ከዓ እቲ ቢልድ ኣፕ ንገብሮ ወይ ከዓ እቶም ባክቴርያ ዝእከቡ ብዝሒ ምዘይህልዎ እቲ ኖርማል ክሊኒን ንገብረሉ ማለት እዩ ገለ እዋን ግን ከም ብፍላይ ኣብ ህዝብና ንብዙሕ ዓመታት ዘይከይድ ኣሎ 20 ዓመት ደንቲስ ከይደ ይፈልጥኒ ድብልካ እውን ኣለዉ 34 ዓመት ገይሮም ሕጂ እንታይ ዝግበር ኣፍና ናብ ደንቲስ ምዘይንኸይድ ወይ ምዘይነፅርዮ እቶም ባክቴርያ እንታይ ይገብሩ ምስቲ ምግቢ ንበልዖ ምስ ካልእ ነገር እውን እንዳተኣከቡ ቢልድ እንዳገበሩ ከምዚ ካልሲየም ቢልድ እንዳገበሩ ኣብ ትሕቲ ግርፅና ይሰፍሩ ማለት እዩ ሕጂ ባክቴርያ እቲ ካልሲየም እቲ ምግቢ ኩሉ ተኣኻኺቡ ትሕቲ ግርፅና እንታይ ይገብር ነቲ ግርፃና ትሕቲ ግርፃና እንደሎ ይበልዖ ማለት እዩ ዋላ እቲ ዓፅሚ ይውዳእ እቲ ቢልድ ኣፕ እውን ከምዚ ከውሒ እዩ ዝኸውን ሕጂ ንዕኡ ብኖርማል ክሊኒን ልዕሊ ግርፃን ጌርካ በቲ ኖርማል ብብራሽን ትኸይድ ኣይኮነ ሕጂ እንታይ ዘድልዮ ነቲ ከውሒ ዝመስል ዘሎ ንዕኡ ከተውፅኦ እንድሕር ኮይኑ ዲፕ ክሊኒን የድልየካ ትሕቲኻ ትሕቲ ግርፃን ጌርካ ተፅርዮ ኣብ ገለ እዋናት ኢንፋክት ብዲፕ ክሊኒን ብንሕና እውን ክንገብሮ ንኽእል ኢና ሰርጀሪ ክገብር ኣለዎ ሕጂ እንታይ ሰርጀሪ እቶም ናይ ጋም ስፔሻሊስት ወይ ከዓ ፔሪዶንት ዝበሃሉ ነቲ ግርፃን ብስርዓት ኣልዮም ነቲ ዓፅሚ ኩሉ ትሪኦ ኢኻ እንዳራእዮ ፅርይዎ ማለት እዩ ኣፅርዮም እቲ ግርፃን ሸፊኖም ናብቲ ንቡር ይመልስዎ ማለት እዩ ሕጂ እቲ ዲፕ ክሊኒን ብሓፂሩ እንታይ እዩ እቲ ሰብ ናብ ሕክምና ምዘይከይድ እቲ ባክቴርያን እቲ ምግብን እቲ ካልሲየምን ቢልድ ገይሩ ትሕቲ ግርፅና ምዝሰፍር ሞ ብብራሽን ብፍላስን ምዘይከይድ እቲ ፕሮፌሽናል ንሕና ነፅርዮ በተን ሃይጀንስ ወይ ከዓ ዘፅርያ ማለት እዩ ኣለዋ ብኡ ትሬን ዝኾነ ኦኬ قدم መደብ ምዕፃይ ከነግረካ ዶክተር ሙሴስ ሕጂ እንታይ ልካ ብዙሕ እናተማሃርና ስኒ ከመይ የድልይ ገለ ስንኻ ብጣዕሚ ፅቡቕ ትካነ ሆነ ኢኻ ثانك يو ማለት እሺ ድመልቕ ኣይኮነን ዳኣቱ ይኮነን ኣብ ቅድሚ ዶክተር ምስክር ዛረብ ኣለና እናንተ ሓተካ ለደ መስሊካ ከምዚ ዳኣቱን ድወፅን ሰብ ትገብረሉ ኢኻ እንደገና ከኣንን ዘላለም ሙሱን ሓዋር ክኸውን ኣብ ስራሕ ኣጋጢምካ ፈልጥ ሓደ ኣለካ ሙሽ ናይ መስተ ስኢኑ ናይ ሽጋራ ስኢኑ ወይ ገለ ስኢኑ ስንድ ሽየጥ ኣለኒ ኢሉ ስኑ ሸይ ድመፀካ ሰብ ኣጋጢምካ ወምተ ዝኾኑ ሞ ኩላህና ዓደግና ማለት እዩ ዓደግና ዓሚጥና ነቲ ዘዘልዮም ተካእና ኣለዉ እምበር ኣብ ስኒ ከም ኣይትከኣልን ምክንያቱ ዝጠፍአት ስኒ ዝወፀት ስኒ ክትከኣ ብታይቴንየም ወይ ከዓ በቲ ኢምፕላንት ጥራይ ትከኣል ስለዚ እቲ እንታይ ክሸለል ክንብሎ የብልና ምስለካ ሻፎ እቲ ስኒሲ መብዛሕትኡ ህዝብና እንታይ እዩ ዝሪኦ ከምዚ ኣካልና እውን ኣይመስሎን ከምዚ ምሻለካ ሂወት ዘይብሉ እዩ ድመስሎ ስኒ እምበኣር እንታይ ኣለዋ ታሱራ ተሪኢኻ ብጣዕሚ ኣዝዩ ዝኾነ ብዙሕ ክሳይድ ኣለዋ እቲ ብላድ ሰፕላይስ ደም ኣለዋ ነርቭ ኣለዋ ኩሉ ኣለዋ ትንቀሳቐስ እያ ሂወት ኣለዋ ሰብ ሕጂ ስና ትንቀሳቐስ ኣይመስሎን እዩ ሰብ ዋላ ትጥዕና ዘለዎ ሰብ ማለት ኤቭሪ 6 months ኤቭሪ ገለ ዝኸይድ ድካና ሃንስብ ኣብቲ ዓፅሚ ኮላታ ስኒ እውን ትንቀሳቐስ እያ ኣይንሪኦና ሕጂ ሕሪና ፕሬሸር ክንገብረሉ ከለና ስንና ኢንፋክት ቁሩብ ሙቭ ገብር እዩ ዋላ ጥዕና ዘለዎ ስኒ ማለት እዩ ስለዚ ስኒስ ሂወት ኣለዎ ይንቀሳቐስ እዩ ከም ሂወት ዘለዎ እውን ክንከናኸኖ ግባአና ገሊኡ ግን ንእሽተይ ሓሲኻ እታ ነርቪ ቀቲልካ ከተድሕና እንዳኽኣልካ ኣውፅኣ ይብሉኻ ሕጂ እቲ ምውፃእ ስኒ ምትክኣ ኣዝዩ ሳዕቤኑ ብዙሕ ምክንያቱ it will cost a lot of money ቀሊል ኣይኮነን ሓንቲ ብኢምፕላንት ጌርካ ክትከኣ ስለዚ ከምቲ ናይ ተፈጥሮ ስኒ ዝመስልዎ ነገር የለን እሱ ከዓ ኢንፋክት ካብ ኢምፕላንት ዝያዳ እውን ናይ ተፈጥሮ ስኒ ንመርፆ ስለዚ እሱ ብዝተኸኣለና መጠን ክንከናኸኖ ግባአና ክራውን ዘድልዮ እቲ ነርቭ መቕታል ዘድልዮ በቲ ናይ ሓኪም ሮኮመንድ ዝገብሮ ማለት እዩ ተኸቲልና ምክትታልና እንዳገበና ነቲ ስኒ ክንዕቅቦ ይግባአና ስንና ይመልክዕና ስንና እንታይ ይገብር ክእል እቲ ናህና ርእሰ ተኣማንነትና እውን ክልዕል ይኽእል እዩ ኣብቲ ሶሻሊ ኣብቲ ናይ ማሕበራዊ ክስታይ እውን ዝያዳ ተቐባልነት ንረክብ ብፍላይ ኣብዚ ኣሜሪካ ናይ ስኒ ፀገም ዘለዎ ነብሱ ቴኬር ኣይገብርን እዮም ብሉኻ ከምዚ ጋጢሞም ካፈልጡ ሕጂ ወርቂ ስኒ ዘለዎም ንገዛእ ርእሱ እዚ ኣብ ልዕሊኡ ንፌክ ገለ ኢሎም ዝገብርዎ ሲሪየስ ኣይወስድዎም እዮም ዋላ ምስ ስኖም ከለዉ ለት ኣሎና እቲ ስኒ ሸሪፋ ወይ ከዓ ተሰይሩ ወይ ከዓ ዲስካለድ ኮይኑ ስለዚ
سني بفلاي بزعد أمريكا important يبزحهم زطفو إحنا جن إرتراوين التي نيتفطرنا سني أزيكوا تصبو إمبرد أمبر بزي ممكن خان بزحين أنا هاسيو لذي ساعتها لبوانتي حزبي خرب عز دلي مالتي كم تربولك أنت مالتي عديم كان يركب أوفيس كا كله ترجع أنت عباي بالو تمسر يعني انتايو تقما انتاي خشمة نحرت ترديك تا CBCT نبلع مالتي CBCT مالت كومبيم CT سكان مالتي جي ساعتها أتقبر تي سبعات مسموصو نتي قصم بملو سكان مش نقبرو حجيناي كانسر أجمت اليوم ويتتأرتيرنا تي بملو سلسة ديمنشن سلترقنا كانسر دايغنوس مقبرة تقبلنا كالاي نجر كأخمتي مس زخون السني ويزعف سني بإمبلانت كنت تخلو خلنا تي كندي عزمي على دي يبولون مفلت إسلا زخونت السا سكان جرنا نتي وملو منجاجا أب كمبيوتر ترقنا مالتي واو سي صراحة مالتي كالق أنت رأي مسلك دكتور موسى ما سني بوزح قحط اللي زنزن قبل لايك عليكم قاليو بتعمل قربني ناي جزا فورما قبر ريد مساكا تردي خان حنت خاري يعني رخمزي قالت قبروا نركازي نحن لك إسكا مالتي أبرز يقول حنت تحاني تمثلني راتك تردي خان تحاني سي مثلا بحنصار لين خدام مخنياتو سي ويسرح مساعات خاص اغلط احنا نلاقيها خمي ايوه حق تحاني كتمثل انتي تقمن كلتين زين ايوه تا تيا قدامي تزبلكا سكانر حجي حدا سب خمس خلو قدم حجي وي سن خنقبرولو تخوينا كراون خنقبرولو تخوينا ጭቃ ወሲድና ናብ ጭቃ ናብ ላብ ንሰዶ ቶም ላብ ከኣታ ስነ ገይሮም ወስልና ነይሩ ሕጂ ግን እንታይ ያለብቱ ኦፊስና እታ ጣሓኒት ትብላ ደለኻ ሴራክ መሽን እያ ትበሃል ምስ ኣኻታ ኣብ ኣፍእቲና ስካር ንገብርና ከዓ ተስእሎ ማለት እያ ነቲ ስንኻ እቲ ብምሉእ ስኻ ምስ ኣልካዮት ኣስናን ኣብቲ ኮምፒውተር ይወፅ ኣብቲ ኮምፒውተር ሽዑ ኩሉ መደብ ትገብሩ ትስኒ ኣብቲ ኮምፒውተር ትውድኦ سنة جبر الله تهاد تصرف يا خميلة قرصة خميلة حبرة خميلة كله أنالايز غيرك مس عجب كلا تا مثلي نفتح حني تبلكا ميل المشين يتبع الانفاك نوان صدو ساشعو نيشتي بلوك مش نتولى انا يسني كم زي خم حنت بلوكات مزن عاد قريبا لك بتها سئل سددك تا فورما انا يسني تبكى مالتي عطا فورمال توهبت شعان شعا نبتي حمومة أخلو تشمنتو غيرنا سمنت نقبر مالي سلازي حدا سبسي كان محجي نجزيو كراون غيرنا نسودو دحرقل تصوم من ماتنيرو بهذا تكنولوجي زلنا بتو اوفيس كن شعو ذا سيم داي اتا فاينال زخونه سني نقبرلو نخلينا تاسمنتو جينا شعو سن زي نبرو بسنو شعو ودادي within the same day كود زخلي وصرحن كوم مالتي كوم يسرحن مالتي اوتوماتيكال وسيلكات حينكا سن خوينس غيرو غزو خير مالتي جلزو خير هو تكنولوجي غير بتاعمل غير كن زو كله غرمكا دكتور موسى مالسي بنسنتكا بسمرا سوا غلغلكا خمزبخا مالتي ابرسيو تماهيركا باصخا ونابز مصيخا ابز خمانتي غزي خاصنا تتقين كالو سغا مچرشا خاني تدليو تتمنين نبر كبصيحا مالتي نافتن قلبع باخ يبلكا مالتي زي درجه زي كتبصح دخالكا مخنات انتاي مالسني اي نو ممتخلص بات بوخاي دكتور نيرو سخناي ناي خورنتي قال بخومدي تماهير ولاس كم انتاي ناي من دغفي بدرجات بصيحا وتي بقدامنت تي تعبابيا قداسي يعني حدي كابتي نو طوم زنبرني تي سدرا مالتي افتمرتي بطعمي فوكس غبري نيرو كاب حواتي جمير كحموشته ونالون كلهم تماهيرهم ما بصبو درجه زبوص حديم ازيا نفعت زونه تاد ونالهني هيوانيات بحال اجي اتي فاميلي بزعبا ينو جول فوكس بزعبا تناي تمرت فوكس كغبر كله عوتي خاتخون بركنتي زبلنا مهر تخله ممهري نيرو انتي ناي تمرت فاليو زلو بطعمي ازي عبي نيرو تي تمرت فوكس كنقبر لنا يدفافا انهم اون مازرون ازيا فوكس كنقبر يدفافو ناس لازنبرو سو
عبي أدفانتج نيرني مالتي بدحري خم إرتراوانسي challenging أنفوت بر خم إرتراوي مسعابخا أنا سي مسعابخا إمتى ودع سرانجلن نزنا إذا عادي cultural ويكا language barrier تي زلون عوسة غير كان أبزخت بس قليل هيكون لذي تي إرتراو مخناتن مهان أطبق معين طمنير وفرش بطعم يقدر مخناس نحن نقدر كاسنا خمس حق نقطعنا نامارتي مالس بوزح نقدر كان واقع يزارنا لنا واقع دقاين قبلنا بزعبة سني دقات تدوت سر تقلل له شبل له تايد بيدو فحد بيدو تراهم بوزح نقدرنا تمام تردي خان الدكتورة أبجزاكم ما فاميلكم مالتي كابرين شيء كمان ما هوانات حسكا تخلص بهاتو لك يحوات كلهم مولن مالتي تردي خاني نايسن نسقم رخيبهم بركة جزاء خير يدخل لك أنا مورجيج على قال له الجملة تسمع حكم خلص بنسأله حتحكم تغفر مالتي ايش غلط لي سي كم ما رياليتي نو زي مصدرها تباسني هلا مازن شافوا زي بعلمكم الاسوان وعون قدي في الله ما هو الرجال دكتور كل رغبهم نتخلص بعض دحان انت تاريخ بالكامل من الرز انا خبرك تغفلهم تخين كان كله غير كاخر لك هذا anyway كم بس حال ام سي دكتور مسلم مدبيك المصاي مالتي صار انت بقول قادقي مدقاقي مالته هندي ارترانا الرفعات مالته مستفار عليه حكمنا لسنا تردي خان تفعل عليه ناي لب دكتور ناي استديو خندنات كان دنت استديو ولا قال فدسنو بزحات الله خاب عد موصم ساعات سان انفورميشن ابزح ما طفلو مات مسكلوتهم تنطفلو مالته سخان زوم سبا زياتهم انت ملك تتحلل فلهم تخيل مالتي مالس انت هيكاني حاجه كتبرت فلهم تخيل بوغن كمالتي صباح الله شاف in fact ابز حلف 5 عمد ثلاثه زهون ايرتراويان مصيوم نيرم سخا بسرعه بغبو تماهيروم تنحكم الناس نوديوم زموصيا تقند صقم زلو زعادي تي تخيل كان ابتي حكمنا براكتيس كتب براي تخيل هنا ب سالسه عمت مليسوم كل عمت وديوم كاتو خوليم جيجن انفورميشن اليوم انا خاخم ايرترا بوهو سيميلر بو عينت ثلاثه حلفكو بزح خبرو مخالي in fact حدا له هاب دمصاني ابز وان زي تخبر له تي تمجدتات ندحبر كوي انا I'm available to help تي information ايون بزي مدبكا كهبهم كحبرهم فوتو نابطي كلينيك مصيمون قليو حجي زري له بسرعه تاين غبرو مستيز تمهارو لوط له دي حدش تكنولوجيات بسرعه مساي كوينم زريون زمهارون كلتا ايرتراوين على واب زوانسي بطعم صبو ما مچارشا صبو مو دكتور موسى اب قال معلت خاني مصينا بدن بنا وخن حكم دينا وقت حكمنا ديقا قال اكزي سغام نراقب رز كله كمجمر ياسق مچارشا زمغركانان زرعخانان غودناي قرارمتناي سنن كمزيل كان حزبنا مغلاسكا بلبي دمسكن مدبي اخبير كمصاخا كمزي غير كاسر دغرص كالنا بشمين بشمالي برودكشن كمسكنا كافوتو ثانك يو انا ون شافو يعني لي انياتو تي انا من مخانو مسز بيكلا لون سلازفقد كالي بزمدبناتكا ازي ون يمسكنك بزيك العالم مو كبرات تخاتاتلت مدب شافو تايم دكتور موسى بوزح نغيرنا ان فاكت بزعبا فورما مالتي سنسيت ملنا سايد مثلنا رقم زي ولا انت هوت الله وال تزاري حقق خابات حسكم كنقركم رسنا حمنا لنا ادبيل نوصد وي لبي كم زخون لنا انا بدكتور نخيل مالتي بزعبا سندن كم تدبولو حنسا مسحكمنا بقى حاول كات خيل مالتي ስለዚህ ትጉዱ ኻአነ ከምዝልና ነገርና ማለት ዝኾነ ኮይኑ ኩሉ ዝበለና ኣብ ልብና ሕድሮ ማለት እዩ እና ሓወይ ኣመትካ ክንገብሪና ኣጆኻ ምሳኻለና ንፈቶካ ኢና ክስዕልካ ኢና ንበሎ ኣብ ዘለና ዕድመን ጥዕናና ሃበና ኣብ ካልእ መደብ ስጋ ምራኸብ ሄዶም መዓልቲ መደበይ ኣብ ዝሓፁ የረን የለይ